خبر شامل ڪنداسين آواز سنڌ نيوز چينل موجب. Thatta district reporter Muhammad Shafiq Jokhio C I A police Thatta جي incharge inspector Mumtaz Ali Brohi police team سان گڏ bypass road Thatta Sujawal Solangi service station ويجهو پي ايس او ڪمپني جي oil tanker number T L M 835 تي ڪامياب ڇاپو هڻي گٽڪا مٽيريل سپلائر جوابدار عبدالڪريم ولد غلام رسول بروهي رهندڙ حب چوڪي بلوچستان کي گرفتار ڪري آئل ٽينڪر کي تحويل ۾ وٺي آئل ٽينڪر مان 600 ڪلو گٽڪا مٽيريل ۽ 500 پيڪيٽ گٽڪا ماوا هٿ ڪري کيس مٿس ٺٽي ٿاڻي تي ڪيس داخل ڪري پوليس وڌيڪ جاچ جاري ڪري ڇڏي آهي. ٻئي طرف صحافين سان ڳالهائيندي سي آء اي پوليس ٺٽي جي انچارج انسپيڪٽر ممتاز علي بروهي چيو ته I G Sindh Ghulam Nabi Memon, D I G P Hyderabad range Tariq Razzaq Dharejo ۽ S S P Thatta doctor Imran Khan جي خاص هدايتن تي ڏوهارين ۽ منشيات فروشن خلاف سخت ڪارروايون جاري آهن. هن چيو ته bypass road Thatta Sujawal Solangi service station ويجهو پي ايس او ڪمپني جي آئل ٽينڪر تي ڇاپو هڻي وڏي مقدار ۾ گٽڪا مٽيريل ۽ گٽڪا ماوا هٿ ڪري آئل ٽينڪر کي تحويل ۾ وٺي هڪ گٽڪا مٽيريل سپلائر جوابدار عبدالڪريم بروهي کي گرفتار ڪري مٿس ٺٽي ٿاڻي تي ڪيس داخل ڪيو آهي. ممتاز علي بروهي چيو ته ڏوهاري توڙي منشيات فروش ڪيترو به بااثر ڇو نه هجي پر قانون ڪڏهن کان قانون کان ڪڏهن به بچي نه سگهندو. هن چيو ته سندن ڪارروايون ڏوهارين توڙي منشيات فروشن جي مڪمل خاتمي تائين ئي رهنديون.